ڀلا ڪير ڪولهين تي ڪلمو ڀريندو؟ ڀلا ڪير ڪولهين تي ڪلمو ڀريندو؟ پٻن تي اڀو ٿي ترايون تڪيندو. تمنا جي تاڪن مان نوڙي نهاري، لڪي لوهه پائي جوڳن کي جهليندو. قطارن ۾ رقصان هوا جي هٺيلن، الهڙ اپسرائن کي ڀاڪر ڀريندو. وري ڪوئي رمتو، وري ڪوئي جوڳي، اچي ڪير لحظن ۾ لمحا جهٽيندو. اها اڄ آ جا نه ٿيندي سڀاڻي، اها اڄ آ جا نه ٿيندي سڀاڻي، وري ڪين ايندو حسن درس هاڻي. وري ڪين ايندو حسن درس هاڻي، وري ڇڪ ڇولي بڇلندي نه ٻيهر، وري ڇڪ ڇولي بڇلندي نه ٻيهر، وري ڳنڍ ڳالهين جي کلندي نه ٻيهر، وري هجر جي هانء ۾ هٿ پوندو، وري سار جو ڪو سمو موت کائي. اچي ڳڻتين جي ڳچي ۾ پوء پوندو. هي گهوڙي جي ٽاپولي اندر مان نڪري، هي گهوڙي جي ٽاپولي اندر مان نڪري، ڇساڪي صدين جي لڱن ۾ به لهندي. اها دز جيڪا دلين تي ڄمي آ، هوا جي هٿن سان ڀلا صاف ٿيندي. اجايو ٿو ويهي تمنا کي تاڻي، اجايو ٿو ويهي، اجايو ٿو ويهي تمنا کي تاڻي، وري ڪين ايندو حسن درس هاڻي، وري ڪين ايندو حسن درس هاڻي. سي خانه بدوشي ۽ رولاڪ راهون، سي خانه بدوشون ۽ رولاڪ راهون، بدن جي ڍنڍن تان اڏامي به اينديون، وري ڀي ڪا لاون جي لالاڻ ٿيندي، وري ڪوئي ڏاوڻ کان ڏاڍو به ٿيندو، ڀلا سمنڊ جي ڪو سڏن تي به ويندو. ڪتابي هي ڳالهيون ڪجن ڪيستائين، اهو عشق الڪا اڃا ڀي ٿو آڻي، اهو عشق الڪا اڃا ڀي ٿو آڻي، وري ڪين ايندو حسن درس هاڻي، وري ڪين ايندو حسن درس هاڻي. ڀلا ڪو گهٽائن کي گهيلي سگهي ٿو، ڀلا ڪو گهٽائن کي گهيلي سگهي ٿو، وهي کي وهاڻو بڻائي سگهي ٿو، ڏڌل کير واپس ورائي ٿڻن ۾، ڏڌل کير واپس ورائي ٿڻن ۾، ڇهي ڇاتين کي سمهاري سگهي ٿو. عجب عورتن جا اکين سان اڪيلو، سڀئي ساز سرتيون وڄائي سگهي ٿو. جواني جا جهمپير جهونا ڪري ويو، جواني جا جهمپير جهونا ڪري ويو، مشائخ جا هوٿي به حيران ٿي ويا، جڏهن گهاء هن کي وٺي ويو هو گهاڻي، جڏهن گهاء هن کي وٺي ويو هو گهاڻي، وري ڪين ايندو حسن درس هاڻي، وري ڪين ايندو حسن درس هاڻي، وري ڪين ايندو حسن درس هاڻي.